دلوش، دلوش، من پدا آتکاں۔ وشدل، تو وش آتک۔ ہاں دلوش۔ وشدل، بنگپی جستاں مگر۔ من ہم زاناں وشدل بنگپ چی۔ بلے برو، برو بنگپ سرا، اصل گپ سرا۔ ہو دلوش، تو کجام اخبار، کجام ریڈیو، ٹی وی، ڈنی و غیر ڈنی، غیر ملکی، بغیر بلوچستان، کرونا، دگہ حال و ہست، بلے اے نمبر یک۔ بلوچ انچکو اروپا و یورپ و دنیای مردم زاننت کہ اے کرونا چہ کجا شروع بیتہ، بلے آ وتی پہکیں چستی را اے جاگہا نبرتگ، نرسینتگ کہ پرچی چہ کجا۔ گوشی ہنو آتکہ، ما اشی ء بایدیں سنبھالیں، شرے سرا چہ اشی بگوزیں، رندا پٹ پولے کننت کہ پرچی چہ کجا و چونکا۔ دلوش، اے کہ بلوچستان ء اے انڈیا ء دلتا کہ نام انت کرونا دلتا، چونکا پچی ما بلوچ ہم وتی چستی ایرانا بلیں۔ ہنو آتکہ مئے دروازگی نہ ٹوکتہ، آتکہ مئے لوگی توکائیں۔ تو ہنو چی کرتہ کنے کہ اشی ء بگوزیں، ہر وقت کہ اے چہ تئی لوگا دراتک و شت، گڈا اے گپا کنیں کہ پرچے، چہ کجا و چونکا۔ ہو، وشدل، اے شریں گپے۔ بچا دلوش، من پیسرا تئی دلوش ء اے بارو ء کمک باز وتی اندازہ ء گپے جتہ، دلوں سچیت۔ وہدے کہ حال احبار و سرحالاں گنداں بلوچستان ء کرونا ء دست و نرسیت۔ من زاناں کہ چہ منا زانوگر باز گیشتر ہم ہست۔ بلے من گوشاں بلکیں چار پنچ دہی مردم اے گپا بشکن کہ کرونا ء پاد پر نیست، کرونا ء من تو چہ اے لوگا پنا لوگا بریں، چہ اے شہرا پنا شہرا۔ و پدا سوگات یکے چہ گوادرا، چہ شون چہ چہبارا، چہ سرباز و پیشنا رو گوادرا تربتا سوگاتی ہم با پناہ۔ دلوش، کرونا وہدے ترا بگی تو چار پنچ روچا رند آ مزن بیت و اے ویروس وتا پیش داری۔ آ اولی، دومی، سیمی، چارمی روچا تو تقریباً نورمال ئے، بلے ہر کس تو ہم بگندے، آئی ہم دئے گوں۔ آ دی کہ تو سار گرے کہ تری گپتہ، ہما دیں کہ ترا دور دہ۔ بلے آ چار پنچ روچاں تو کجا شتہ، کئے دیستہ، گڑا آ ہم شتگ انت گوں۔ مہلوک اگر منا ترا فریاد رس بوتینت، اگر منا ترا دوزواہ بوتینت، اے ویروسے تہ من تو ملوٹیں، اشیا کس گار کت نہ کنت، کشت نہ کنت۔ منی تئی بلوچ دستاں انت۔ من چہ شما دزبندی کنان، اگر 3 تا 4 ہفتگ وتی رفت آمدانا بند بکنیں، مجبور نہ ات کارا مرو۔ اگر روز مزدی، گریبی، بزگی، اے 2-3 ہفتگاں گزران بکن، مرو۔ اگر بروے تو کپے، تئی چک و جنین و مردم بدتر عذاب بن۔ ہنو 3 ہفتگ عذاب بن، بلے آ دید زندگی عذاب بن۔ بلوچی پیسرگیں گپاں بل ات کہ دروگی خدا اگہ بلوٹی گوڈ یے، بلکہ خدا منا دوست داری، منا نجات دن۔ ویروس ءَ گوں اے گپاں کار نیست۔ من مثال چند برا شمارا جتگ، سویڈن توکا سومالی چہ درستاں گیشتر مرتگ و کرونا گپتگاں۔ پرچی؟ پہ ہمے خاطرا کہ اے ملک وتی مردم، ذمہ واری مردم انت۔ گوشی اگہ من برواں مارکیٹ ءَ، بازار ءَ، ڈنا، منا بگی، من چار دگہ مردمی دیاں، 10 دگہ مردمی دیاں، بلے آ سومالی اے حیال نہ کن بزگ۔ آ گوشی خدای دست انت۔ پہ ہمے خاطرا اے وڑا آماچ بیتگ۔ اے ملک مردم وتی قانون ءَ دوست دارن، وتی ملک ءَ دوست دارن۔ کماشے 55 روچ مئے ہمساہگے چہ لوگا در نیاتکہ۔ 55 روچ۔ ہنچیں مردم سال 6 ماہ انت کہ چکش، چک مات بیتہ، نشتگ انت، نہ ہنگت ہم نہ رپتگ انت۔ مہلوک خدایا بچارے، اگہ وتارا، وتی چک جنین و مہلوکا، وتی مردما، وتی راجش دوست انت، ای دوستی، ای پیسرین وڑا گند و گدار و چستی، خدا شمارا درستانا سبز بکن، زندگ بکن، چہ ای کرونایا پاک بکن۔ ای گند گدار پدا بنت۔ شما پدا کلاب بکنی ہمدگرا، بچکیت دستانے، دیمے، ہر کجا کہ لوٹیت، بلے مہلوک، مردم، پلیز، پلیز، ای ویروس انت۔ اشیا مذاق نہ کنت۔ ای ہر کسا بگی دوری دنت، نادراہیں مردم، کماشیں مردمان گیشتر کشیت، ہنچو بازیں ورنائی کشتگ کہ شما زانیت۔ حال اخبارانی کہ ما اشکنگیں، دلوش تامر تواربند واجکارے گوشگ انت کہ چک مات بوتہ، یک ماتی، سیاد، مہلوک، مردم، ہمسایگ کہ پلانی جاڑ بیتہ، شتگاں گندگانی۔ ہنوں ماتا کرونا گپتہ، دوئیں جاڑیں چکاں گریواں، ماتا لوٹاں، آ و نزاناں کرونا چی۔ خدایا، مہلوک، شما اندازہ بجنے کہ اے کسانیں طفلان، چکان چہ عذابے کشن۔ پرچی؟ اے مردم کہ ادان رپتہ، آ و نزانتہ کہ آئی کرونا ہا۔ پہ ہمے کہ اے 4-5 روچ رند ظاہر کن۔ شما پہ دوستی، شما لوٹتہ محبت بکنی، بلے شما آ دوستی محبت بچا پہ کجا آتکہ رستہ۔ ما زانیں بلوچ مڑاداریں مردم انت۔ یکی چہ زاہدان ءَ کرونا گپتہ، مردم گوشتہ کہ پرساں میایت، قبرا میایت، نماز جنازہ ءَ میایت، بلے بازیں نشتہ وتی مڑاش پیش داشتہ کہ ما بلوچیں، اگہ ما اے روچا مرویں گڑا کدی رویں؟ سہتیں روچی۔ بابا، ای براس بلوچ، ای شمئے مڑاداری ہر کس زانت، بلے ای ویروس ءَ مذاقی نیست۔ شرترین کار، شرترین بہترین راہ ہمیش انت، 3-4 ہفتگا کس ہم مگندے۔ اگر کسی تری لوگا کہ مہمان بگو بابا میاد، بلکہ من منی مردمانا یک کسی دیستہ ترا کرونا بدے، میا مئے لوگا۔ پہ تو وت ہم شر نہ انت، بل مارا، بل پہ تو وت ہم میا ہچ کس۔ ہر چونیں مسئلہ یے، چک مات بوتہ، اے بیتہ، آ بیتہ، اے خیال ہم مکنیت کہ شمارا پیسرا تہ ہنوں نگپتہ، نی نگیت۔ ہنی شمئے لوگئے توکا انت۔ استاندار گوشگ انت، گونڈکیں مئے بلوچستان ءَ پاکستان کہ 220 میلیون آئی ءِ جمعیت انت، بلوچستان ءِ مرگ و میر کرونا چہ اوداں گیشتر انت۔ وزارت بہداشت ءِ کول گجری نمایندہ ءَ گوشتگ کہ آہانے کہ شتہ ٹیسٹ داتگ، چہ ہر 100 نفر ءَ 60 نفر گیش کرونا انت۔ ہر پہ تستا شتہ۔ چہ صدا 60۔ من ویدیو کلیپ و تامر دیستہ کہ مردم، چنت مردم نشتگن مچی بنا و آوانی سرمب سیچن مچا برزا جتگن، پرچے کہ ہاسپٹالان جاگہ نیست۔ معلوم خدایا چاریت، وتی برات مردمان راجا دوست بداریت، 3-4 ہفتگ ہچی نہ انت۔ پلیز، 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 وش دل و دل وش باتی۔ کرونا ہما دی پروش وارت کہ من تیم بلوچ بزانیں کہ چی کنیں۔ اگر نہ، ای منی تئی بلوچی کپ نہ، بلکن چہ صدای 70، 80 برو، آ دی گڑ پشیمانی ہچ درد نہ وا، ہچ، ہچ، ہچ۔ بلوچ امان پاچ کنیت، ہیسام، ہیسام، ہیسام۔